گھندی، غریب تباہ تھیندا ویندے، غریب کوں مار ݙتا ڳئے، مکا ݙتا ڳئے۔ باقی میں التجا ہے آخر تے اے دوست ہن ساݙے آئے ودن ساکوں ملݨ، اساں بلوچستان مزدوری کریندے ہیں، ہک ݙینہہ کم ہے، ہفتہ نکمے ہیں، ہݨ جیندے چار چار ٻچے نوں کتھاں پلیسی؟ کتھاں پلیسی، ضرور۔ کتھوں سبزی گھنسی، اٹا گھنسی، بجلی دا بل، بجلی دے بل۔ سارا ݙینہہ میݙے گھر تے میں اپݨی ڳالھ کرنا، سولر چلدا۔ رات کوں ہک پکھا چلدا ہے صرف۔ تقریباً 5000 میݙا بل آندے۔ میݙی اتنی انکم کائنی، میں 5000 دا بل کتھوں ݙیساں؟ کتھوں ݙیواں؟ اڄ تاں ہفتے تے میں کنے زیادہ غریب ہی تو کوئی ہے۔ میں کنے زیادہ غریب ہی ہو سکدا تو۔ اگر میں 1000، 1500 کمانا، جیڑھا 600 کماندے، او کݙے ویسی؟ بالکل، بالکل۔ اللہ دا واسطے وے، ایں عوام تے رحم کرو، ایں ملک تے رحم کرو۔ بس کرو، ٻہوں تماشا تھی ڳئے، ایں تماشے کوں بند کرو۔ لیکن تمام دوستوں کوں آکھساں، ایں ساݙے بھرا دے چینل کوں لائک کرو، سبسکرائب کرو اور سرائیکی وسیب چینل دا ساتھ ݙیو۔ ساتھ ݙیو، بھراواں دا بھراواں دا بھرا ہے، دوستیں دوست ہے، اے غریب دوست ہے، غریب مزدور بھرا ہے۔ کوئی امیر کائنی جو یوٹیوب چینل کھول کے کشے پتے تہاݙی راہنمائی کیتے کھولے۔ بالکل، بالکل۔ تہاݙے روح خوش کرݨ واسطے، دل خوش کرݨ واسطے۔ لیکن ٹھیک ہے، جیڑھیاں ڳالھیں اساں کرݨیاں کر ݙتیاں، باقی سید دا پیغام پہنچاوݨا وے لازمی۔ تمام دوستاں کوں سلام۔ پیغام سید دا پہنچواؤ، عمران خان دی خاطر وی۔ بالکل، جان ݙیوݨ کیتے تیار ہے سب کجھ کرݨے، لیکن سچے بندے دا ساتھ ݙیسوں، بے غیرت دا ساتھ نہ ݙیسوں۔ یعنی کہ عمران خان اساں نہ چاہوݨ کہ کائن سے ݙردے ویڑے پابندی ہے۔ اپݨی کھاندے، اپݨی کماندے۔ کوئی حکومت کنے نہیں سکے۔ دوستو، اساں عمران خان نہ چاہوݨ کنے بالکل نہیں سے ݙردے، لیکن ساݙا جیڑھا آرمی چیف ہے، اساں سارے پاک فوج ہے، سپر پاور فوج ہے، پوری دنیا دی منی منائی فوج ہے، اساں اوندی عزت کریندے ہیں۔ عزت کریندے ہیں۔ ساݙے بھرا ہن فوج 9 مئی دا، اے وی ہے، 9 مئی دے واقعے دی مکمل اور پرزور مذمت کریندے ہیں، لیکن جیڑھے اوندے اصل مجرم ہن، اصل مجرم ہن، جیڑھے کراوݨ والے ہن، جیڑھے او عاصم منیر ہے، کیونکہ ایہو نہیں چھان بین کرویندا پیا۔ اگر اے کرواوے چا، ساݙے ملک وچ کیوں اے جیہے فساد آ ڳئے؟ جنرل عاصم منیر کوں اساں ریکویسٹ کریندے ہیں، کیونکہ ساݙا توں جرنیل ہیں، فوج دا وݙا سپہ سالار ہیں۔ اصل سمجھے سید بادشاہ آنا پئے، سید عاصم منیر آنا پئے، توں تاں آن کے ساݙا لہو پیوݨ لڳ ڳئیں۔ اساں بالکل حق واسطے الویسوں، باقی ساݙا تہاݙے نال کوئی جھیڑا کائنی، فوج تاں ساݙی اپݨی ہے، اساں فوج دے ہیں۔ تہاݙا کم ہے ٻاہروں چوکیدارا کرو، ڈیوٹی کرو، گھر تے ایہا کرو، لیکن ایں نہ کرو کہ ہک سچے بندے کوں ٹنگی ودے ہو 70 سال دے کوں۔ پوری عوام کوں پتہ ہے، کیونکہ میں ویڈیو بݨینا، میں ہر بندے دی رائے پچھدا ودا رہنا، میݙا وسیب ہے۔ لیکن ہر بندہ، 10 بندے ٻیٹھن، انہاں چوں ہک بندہ پٹواری نکلسی، آکھسی جو میری انہاں ٹھیک چلدی پئی ہے، نہ تاں نو بندے ایہو آہدن ساݙے نال زیادتی عاصم منیر کیتی کھڑا ہے۔ نہ تاں انہاں ساریاں کوں لغام گھتیا۔ بے شک عمران خان غلط ہے، اوکوں جھل۔ عمران خان غلط نہیں، 70 سال کے جان دے ہیرو ہے او پاکستان دا۔ عمران خان زندہ باد، پاکستان زندہ باد، پاک فوج زندہ باد۔